قد تسكن قصرا وتضيق بك الحياة، وقد تسكن جحرا ويشرح الله صدرك. قد يكون لك إخوة وتعيش وحيدا، وقد تكون وحيدا وحولك إخوة. قد ترى الأصدقاء يجملون حياتك، وقد ترى الأقرباء ينسون قرابتك، وقد ترى أغنياء يرتشون وترى فقراء يتصدقون. لهذا سمي الدنيا. إحسانك وتعاملك لا ينسى، فلا تندم على لحظات أسعدت بها أحدا، حتى وإن لم يكن يستحق. كن شيئا جميلا. نحن نسعد كثيرا حينما نعلم أن الله يعلم النية. قد ترى الأقرباء ينسون قرابتك. سلام سلام يسوغات، كي راكم دايرين؟ ان شاء الله تكونوا كاع بخير ويلقاكم ان شاء الله هذا الفيديو في احسن الاحوال ان شاء الله يا ربي. ان شاء الله تكونوا كاع بخير. كما كنتوا تشوفوا معايا، كنت مخرجتكم معايا برا وكنت نوريكم في الاجواء تاع ال neige اللي كتصب، زعما vraiment طاحت دارت حاله. كحمدتك يا ربي وشكرتك لي منو طاحت في ال moment تاع ال vacances تاع الدراري. كما تعرفوا راهم vacances 2 semaines تاع هالوين. الحمد لله يا ربي. المهم قعدنا في الدار، دخلناها غير دخلتها انا بعد غير ménage وتخمال ونقا rangement. صراحة profit يت في هذا ال vacances نقولكم الصح، مع انه برا وكاع، mais quand même كنت نخرج quand même مع بويا، درت الخرجات بزاف مع بويا، غير ما كنتش نشارككم معاكم. كيما تعرفوا البنات هنايا جيت لهذا، صبحت هنا على هذا الفريغو هنايا. toujours انا عندي الفريغو تاعي كي نقية ندير له cellophane toujours، parce que كيما تعرفوا الفريغو ما عنديش نقوه يوميا، ويلا طلق غا وكاع la poussière كلشي نحط عليه. voilà كيما كنتو تشوفوا هنايا درت المطابخ، درت الجافيل، درت هذوك les produits ما شاء الله طلعوا واعرين، هذوك les produits تاع اكسيون ما شاء الله. صراحة les produits تاع Action vraiment ما شاء الله. درت شوية اومو هنا من تاع لوكلير كيما تعرفوا تاع الحوايج، voilà parce que يرغويلي بزاف كيما تعرفوا سكيب اريال هذا كاع نديره ما يرغويليش، ما بغيتش ندير liquide vaisselle تاع المواعين، درت هذا الاومو ايا. ودرت السلوم البنات وطلعت و attaqué يته هذاك ال frigo ال gras، ما غير كنت دايرة هنا السيلوفان البنات، بصح لقيت هذاك ال pétrin صراحة ما كنتش مغطياته، كنت مغطيه غير ال frigo. ال cellophane قلعته كحل صراحة معمر gras، parce que كيما تعرفوا لاصق حدا الغاز. المهم كيما شفتوا المطابخ هنايا وفركته، عطيته بالحكه بهذيك ال brosse، حكيته نقيته، طلقت فيه هذاك، خليته طلق شوية مليح مليح مليح، ومن بعد مسحته وعاود مسحته وعاود نشفته باش هذاك ال inox ولا يبري ولا يبرقش، وليت نشوف فيه روحي. ومن بعد كيما تعرفوا هنايا تاني rangé ت شوية الحالة. ومن بعد كان عندي rendez-vous لل kiné تاني، خرجت ديت ولدي معايا ادم وخرجنا درنا un tour برا، رحنا نتمشوا. ومن بعد كنت تلاقيت مع بويا وحنا ال magasin نشرو. غادي نخليكم تفرجوا هذا الفيديو معايا، فرجه ممتعة. ما تنساونيش بال like والاشتراك وتفعيل الجرس وتبعوا الفيديو من الاول حتى الاخر. دمتم في رعاية الله وحفظه. سلام. من آدم جئنا ومن حواء. الرحمة أجمل ما فينا، نعطف ونحب ونشتاق، تتشابه جل أمانينا، للخير نميل بفطرتنا، للقيم برانا بارينا، كنا رجلا صرنا أمما، نرقى برقي مبادينا، بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا، بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا، قيم كبرى لما نعليها تعلينا. قيم واحدة تجمعنا، رب الكون بها أوصانا، نتعايش بالعدل سويا، مهما نتباين ألوانا، لا يعدم قوتا أفقرنا، لا يقهر نفسا أقوانا، فتعالوا نملأ عالمنا إخلاصا بذلا إتقانا، بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا، بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا، كالشمس تعيش ضمائرنا، ونحب الفرحة لسوانا، نتسابق والأكرم فينا إنسان يبني الإنسان، بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا، بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا، قيم كبرى لما نعليها، ومن حواء الرحمة أجمل ما فينا، نعطف ونحب ونشتاق، تتشابه جل أمانينا، للخير نميل بفطرتنا، للقيم برانا بارينا، كنا رجلا صرنا أمما، نرقى برقي مبادينا، بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا، بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا، قيم كبرى لما نعليها تعلينا. واحدة تجمعنا، رب الكون بها أوصانا، نتعايش بالعدل سويا مهما نتباين ألوانا. لا يعدم قوتا أفقرنا، لا يقهر نفسا أقوانا، فتعالوا نملأ عالمنا إخلاص. من آدم جئنا ومن حواء، الرحمة أجمل ما فينا، نعطف ونحب ونشتاق، تتشابه جل أمانينا، للخير نميل بفطرتنا، للقيم برانا بارينا، كنا رجلا صرنا أمما، نرقى برقي مبادينا، بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا، بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا. قيم كبرى لما نعليها تعلينا. قيم واحدة تجمعنا، رب الكون بها أوصانا، نتعايش بالعدل سويا مهما نتباين ألوانا. لا يعدم قوتا أفقرنا، لا يقهر نفسا أقوانا، فتعالوا نملأ عالمنا إخلاصا بذلا إتقانا، بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا، بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا. كالشمس تعيش ضمائرنا، ونحب الفرحة لسوانا، نتسابق والأكرم فينا إنسان يبني الإنسان. بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا، بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا. قيم كبرى لما نعليها تعلينا. من آدم جئنا ومن حواء، الرحمة أجمل ما فينا، نعطف ونحب ونشتاق، تتشابه جل أمانينا، للخير نميل بفطرتنا، للقيم برانا بارينا، كنا رجلا. صرنا أمما نرقى برقي مبادئنا. بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا. بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا. قيم كبرى لما نعليها تعلينا. قيم واحدة تجمعنا، رب الكون بها أوصانا، نتعايش بالعدل سويا مهما نتباين ألوانا. لا يعدم قوتا أفقرنا، لا يقهر نفسا أقوانا، فتعالوا نملأ عالمنا إخلاصا بذلا إتقانا. بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا. بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا. كالشمس تعيش ضمائرنا، ونحب الفرحة لسوانا، نتسابق والأكرم فينا إنسان يبني الإنسان. بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا. بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا. قيم كبرى لما نعليها. من آدم جئنا ومن حواء، الرحمة أجمل ما فينا، نعطف ونحب ونشتاق، تتشابه جل أمانينا، للخير نميل بفطرتنا، للقيم برانا بارينا، كنا رجلا صرنا أمما نرقى برقي مبادئنا. بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا. بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا، بنو حواء معا شركاء على قيم نبينا. قيم كبرى لما نعليها تعلينا. قيم واحدة تجمعنا، رب الكون بها أوصانا، نتعايش بال.